آپ فرمیندے ہیں سائیں کو لگیوں پاک بارگاہ وچار کی تم سائیاں خیر ہے کیا فرمائے وے وہ جڑے ساکو صادق آتے ہیں امین آتے ہیں امانت دار آتے ہیں آج اوے سڑے خلاف تھے کھڑے کیا آکھے وے آقا فرمایا اللہ سے آکھے آنکھو جا نبی وے انہیں نبوت تا اعلان کی دے وے جی ہاں آپ نے فرمایا وال کلمہ پڑھنا نشانی دیو چا کلمہ دا پڑھا دلیل تا ہوئے ثبوت تا ہوئے کوئی دشمن مانگی گھنے چلو کچھ ثبوت تا ہوئے بھی صحیح فرمایا دیوان دلیل جی ہاں فرمایا ملک شام گیا میں جی ہاں فرمایا رات کو ستا میں جی ہاں فرمایا خواب ڈٹھا میں جی ہاں فرمایا تعبیر پوچھا راہب کو گیا میں جی ہاں فرمایا تیرا نام پوچھا ہے جی ہاں فرمایا تیرے بابے دا نام پوچھا جی ہاں فرمایا تیری قوم دا نام پوچھا جی ہاں تجارت دا نام پوچھا جی ہاں فرمایا میرا نام پوچھا جی ہاں بادل دا نام پوچھا جی ہاں پتھراں دا نام پوچھا جی ہاں درخت دا نام پوچھا جی ہاں فرمایا نشانیاں سہن یا بھائی دیوا آقا دی پاک بارگاہ وچ آپ نے عرض تھا سونا بیٹھے آوے مکے وچ میں بیٹھا ہم شام وچ تو کو پتہ کی جو لگ دل وچ بیٹھے آدن پر صدیق آئی ہاں صدیق اکبر اتنا غیرت مند جوان ہے جنن فنحاس کو آپ نے تپڑ مارا آئی گواہی بیاں دیتی ہے صدیق اکبر دی گواہی خدا دیتی اللہ اکبر جلے صدیق اکبر سائیں کو غار سارے پیاس لگی ہے تا خدا دی ذات پاک نے رضوان جنت کو آنکھ دیتا ہے بیاں کو پانی پلاما چشمیاں دے صدیق مونڈے دے چاہتے آوے میرے محبوب کو پلاوے غارے پانی پلاما پارا دے میں خدا دی غیرت گوارا نہیں کرنی اے دیاں جنت جڑیاں نیر ہیں کیا کرے سو بڑاؤ لنک بھیجو مکے اللہ کیا کرا فرمایا غارے سار دے بوہے دوتے پانی دے پتھرہ بھی چجڑا پانی نکلتا پیا ہوئے اے پتھرہ دا نہ ہوئے اے جنت دا ہوئے سائیں جلے پانی پیتے آقا کریم دے قدمہ حاضر تھے سرکار دی ذات پاک فرمائے پانی پیئے انہیں کہ جیا فرمائے ہائی کی تو دا میں دنیا دے بڑے پانی پیتے پر ایڈی لذت نہیں ہے جڑی پانی دی لذت آقا فرمائے تو ڈسا کی تو دا وہاں کہ ماکھی کو لو مٹھا ہے کھیر کو لو چٹا ہے برف کو لو میں برف دنائی موسم میں چکی دیں ایک دفعہ بل ماکھی کو لو مٹھا ہے کھیر کو لو چٹا ہے برف کو لو ٹھنڈا ہے فرما ہائی کتھو دا وہاں کہ لذت ایج ہو جائیں ہائی آئی تک پیتا کہنی سائیں دی ذات پاک فرمائے تے کو خیال ہے پانی پیما رب دی ذات پاک کو غیرت آئی ہے ہووے یار میرے محبوب دا پانی پیما ما پتھرہ دا کہ رب نے تے کو پانی پتھرہ دا نہیں پیوایا اے جنت دی نہیں قرآن بھی اعلان کریں دے کیونکہ جنتی جنت تا پانی پیسی اور صدقے تھی ونیا او جنتی جڑا جنت تا پانی پیندے اور راندھائی جنت چے ہی وجہ واسطے صدیق اکبر ما بین بیتی و منبری روزتم من ریاض الجنہ صدیق اکبر آگی جنت چلو کوشش کی تھی سے جتنا وقت موجود آئی